اج راتیں کنکریٹ جیڑی ہے نا، او سٹارٹ کری چھوڑسن۔ اے سب تو پہلے جناب تساں کی میں اے نیوز بریک کرنا۔ تے دوسری پائل کیپ ہے نا جیڑی، اس نے اوپر وی لوہے نے پلر بننا سٹارٹ ہوئی چکے ہیں۔ اور جس طرح سیم اوپر جس طرح سیٹ بنیا ہوا ہے اٹھ پلراں نا، اسے طرح سیم جیڑا وا۔ اے تکنے پیو بن آلی اے سائیڈ، اور ادھر تساں تکو بن آلی دوسری سائیڈ۔ پانی اسے اگلی رفتار نال اپر آنا پیا وا۔ اچھا۔ لوگ آخنے جی کم ہوئی گیا، انہاں کی کہہ پتہ بیچاریاں کی۔ جو مرضی کری نا، جیڑا اپروں پانی آنا، اگے فصلیں نہ بونیاں نے۔ جیڑی ہن اس تو اپر جیڑی گو لگسی نا، او بننا ہن سٹارٹ ہوئی چکی ہے۔ جیسے گو فائنل ہوسی تے پھر اس نا اگلا سٹیپ جیڑا او شروع ہوئی جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اور جناب اج 25 اپریل اور جمعے نا خوبصورت جا دن، ماڑے جتنے بھی تکنے آلے انہاں سارے کی جناب جمعہ مبارک، اور اپنیاں دعاواں چ مکی لازمی یاد رکھے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، فائنلی تساں تکنے پے ہو کہ دوسری پائل کیپ ہے نا جیڑی، اس نے اوپر وی لوہے نے پلر بننا سٹارٹ ہوئی چکے ہیں۔ تے اس نے اوپر جیڑا وا اے چار جیڑے پلر بنتے سن نا، اے انہاں کی اتھی فی الحال رکھیا ہوا ہے۔ اور نال ہی جناب، جس طرح میں کل نے ولاگ تساں کی دسیا سی کہ اس نی شٹرنگ جیڑی ہے نا اندر آلی، او مکمل ہوئی چکی ہے اور جیڑے اس نے پلر ہیں او سٹارٹ ہوئی چکے ہیں۔ جیڑی سیکنڈ پائل کیپ سی چھوٹی، اور اے دو پائل کیپاں جیڑیاں ہیں، اے سپورٹ دیسن جیڑا لاسٹ والا پلر ہے اور سیکنڈ لاسٹ پلر ہے، انہاں دوواں نے مڈل وچ جس لے ورک ہوسی تے اے دوئے سپورٹاں جیڑیاں نا اے کم آئیسن۔ اور اے ٹیمپریری ہے نا، جیسے ہی اے اوپر والا کم فائنل ہوسی تے اے سپورٹاں جیڑیاں نا اے کھولی چھوڑسن۔ باقی تساں تکنے پے ہو کہ بیس اپر جناب بالکل خاموشی ہے اور پانی جیڑا وے او کلے نی نسبت جیڑا وے اج زیادہ ہویا وے۔ تساں اندازہ کر سکنے ہو۔ اگے کول جائی کے میں تساں کی دسنا واں، تکنے آں کہ کتنے دن جیڑا وے نا اے ڈیک اس پانیاں کی جیڑا او روکی سکنا وے۔ اے اپڈیٹ تساں تکنے پے ہو میرپور آلی سائیڈ اپر، اور جس طرح کہ تساں کی دسیا سی کہ دو پائل کیپاں جیڑیاں ہن او بنسن اور انہاں نے اپر لوہے نے پلر بنسن۔ او اک پائل کیپ جیڑی ہے نا، اس نے اپر چار سٹیپ جیڑے ہن او مکمل کری چھوڑے ہن، اور جیڑی ہن دوسری پائل کیپ ہے، اس نا جیڑا وا پہلا سٹیپ مکمل ہوئی چکیا وا۔ اور اس نی جیڑی ہائٹ ہوسی نا، او وی سیم اس نے برابر ہوسی۔ اس سائیڈ تکنے پے ساں کہ منگلا ڈیم چوں جناب مچھیاں پکڑنے آلے جناب، فشنگ آلے جیڑے نے، او صبح صبح، اے دو بندے اتھے تساں نظر اچھنے پے، دو اس تو وی او بالکل اگلے جیڑا وا سپاٹ اپر کھلتے ہن۔ اور اے جناب شکار کری رہے ہن مچھیاں نا۔ اے تساں تکنے پے او میرپور آلی سائیڈ نا ڈیک، اور اس سائیڈ وی جیڑا وا پانی بالکل جیڑا نا کنارے نے بالکل نال آئی چکیا وا۔ سامنے تساں بوٹ وی تکنے پے او جیڑی میرپور ٹو اسلام گڑھ جناب جیڑی لے کے جانی ہے۔ اے تساں تکنے پے او بالکل جناب بیڈ نے اوپر میں کھلتے آواں اور تساں کی کلوز ویو میں تکائی رہیا واں۔ اور جیڑا وا اس نے اپر مزید جناب شٹرنگ ہوسی اور جیڑے اس نے اوپر آلیاں جیڑیاں بیساں نا، او وی انشاءاللہ لگی جاسن۔ اور اس نے اپر جیڑا وا نا اک سٹیپ جیڑا او زیادہ لگسی، کیاں کہ اے جناب جگہ کافی زیادہ اس نے تو ڈاؤن ہے۔ تے کم تو کم جناب اس نے اپر جیڑا نا اے اک جیڑا سٹیپ لگی گیا ہوا ہے اور اس نے اپر چار سٹیپ ہور لگسن تے اے اوپرلے جیڑا نا جیڑا پلر ہے اس نے برابر جاسی۔ جس طرح تساں اس بیس نیاں سائیڈاں تکیاں سن نا کہ جس طرح کیمیکل ماریا سی بلیک، ہن جیڑا وے اس نے ٹاپ اپر وی جیڑا وے او بلیک جیڑا کیمیکل ہے نا، او ماری چھوڑیا ہوا ہے۔ اے تکنے پے ہوسو، چلنے نی وجہ تو اوپر نا ہن جتیاں نے نشان وغیرہ آئی گئے ن۔ باقی ہے کہ اس نی جیڑی ہے نا ٹاپ، اس کی بھی جناب کیمیکل ماری چھوڑیا ہوا ہے تاکہ جناب اس نے اندر پانی وغیرہ جیڑا او نہ جائے۔ کلہ نی نسبت جیڑا وے او پانی ہور زیادہ ہویا وے۔ اے جیڑی سامنے تساں کی سائیڈ نظر اچھنی پئی ہے نا، اس نے کل پانی کونی سی، اور جتھا بوٹ وی کھلتی ہے او وی کافی وقفے پر سی۔ تے اچھا ہن جلنے آں، مچھوے چ بہنے آں تے جلنے آں اسلام گڑھ آلی سائیڈ پر۔ تے جیڑے جناب اتھا مچھوا چلانے نا پائیر، انہاں نال وی گپ لانے آں، کیونکہ او رہنے اتھی ہن تے انہاں کی پتہ زیادہ جیڑا نا کلیئر ہونا کہ پانی جیڑا وے او مزید کتنا چڑھیا ہوئے۔ میرپور آلی سائیڈ اپروں جیڑا نا ساڑا سفر سٹارٹ ہوئی چکیا ہوا ہے اور پائیر بیٹھے سن، میں انہاں آخیا جناب کہ می چھوڑی اچھو جناب اسلام گڑھ آلی سائیڈ اپر۔ تے انہاں نال جناب ہن گپ لانے آں پانیاں نے بارے چ وی جناب انہاں کولوں پچھساں۔ تے جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا کرم سر۔ اے دسو کہ کوئی صورت حال ہے؟ پانی تے کلا تو وی زیادہ لگنا اے، تساں نے اس ایریے چ کل کونی سی پانی؟ سر، پانی اسے اگلی رفتار نال اپر آنا پیا وے۔ اچھا۔ لوگ آخنے جی کم ہوئی گیا، انہاں کی کیا پتہ بیچاریاں کی۔ نہیں، اے ظاہری گل ہے، تساں تے اتھا موجود ہو، نالے اے سامنے تساں جیڑا اے لایا اپنا ٹینٹ تکو ساں بوٹاں، اے سارے کل اندر لے صحیح پانی کونی سی۔ اور سامنے او جیڑا ڈیک بننا پیا، او کل او تازی مٹی ہے جیڑی، اس نے اوپر وی جیڑا نا سارا پانی لا گیا وے۔ جو لوگ آکھن وی صحیح نا، تے حکومت سر جو مرضی کری نا، جیڑا اپروں پانی آنا، اگے فصلیں نہ بونیاں نے۔ یہی گل ہے۔ چلو جی، تکنے آں جناب اگے کیا صورتحال ہونی ہے۔ چلو، یہ تکی کا تھوڑا جہا حوصلہ ہوئی جانا کہ اجے کچھ ہائٹ رہنی ہے۔ کم وی جناب تے 24 گھنٹے لگے ہوئے نے۔ تے ہن جلنے آں جناب پارلے کنارے پر، تے تساں کی جناب ادھر نی صورتحال وی دسنے آں۔ ایلا سامنے تساں تکنے پے ہونا، جتھا او ڈرم پے ہوئے نا، کل انہاں ڈرم وی جڑے سن، انہاں نی تھوڑی ہائٹ نیچے سی، اتھا تکر پانی سی۔ اور اے جڑا تکنے پے ہو، اس سائیڈ وی جڑا نا پانی ہن اندر آئی چکیا ہوا ہے، اور درمیان وچ جڑا اے ٹاپ ہے، اور اس سائیڈ وی جڑا نا پانی اندر آنا شروع ہوئی۔ جی جناب، فائنلی جناب، تساں تکنے پے ہو ویو اسلام گڑھ سائیڈ نا، جس نا بے چینی نال انتظار سی تساں کی وی تے مکی وی۔ اور جناب شٹرنگ نا جڑی اس نی جڑی باہر آلی سائیڈ ہے، اتھا جناب پائپ لائی کے تے اس کی لاک کرنے پے، اے تساں کی پتہ نا پروسیس۔ اس تو بعد جناب ویلڈنگ وغیرہ ہوسی، اور جڑا نا تقریباً جڑا وا اس نی راؤنڈ وچ جڑا او شٹرنگ مکمل ہو چکی ہے۔ لیبر جناب تکنے پے او کنٹینیو کم کری رہی ہے، اور جڑا نا جڑی رات گزری ہے، اس رات وی جناب پوری رات لگاتار جناب اتھا کم ہویا۔ اور سامنے تساں تکنے پے او کہ ٹاپ والا جالا جڑا او تقریباً جڑا وا مکمل ہونے لا ہے، تقریباً 80% کہی سکنے ہو کہ کم مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اور شٹرنگ وی جناب صرف اک اولا کارنر ہے، اتھوں رہی گیا، تے یا پھر ادھروں جڑا جتھوں اے بیڈ نے نال پائل کیپ جڑی ہے نا باہر آلی چھوٹی، اس کی اٹیچ کرسن، اے جگہ جڑی رہی گئی ہے، اس کی اینڈ پر جناب نا اے اتھوں شٹرنگ کرسن۔ تے اس تو بعد جناب جڑا پلر نے نال جڑا سریا نا او نال جناب کھڑا کرسن، جس طرح میرپور آلی سائیڈ تساں تکیا سی، اور اس نا کنیکٹ جڑا ہے نا او بیس نے اندر ہونا ہے۔ تے باقی تساں کی میں دوسری سائیڈ وی جائی کے وزٹ کروانا، اور اگے جلی کے تساں کی جناب گڈ نیوز اے وی دیساں کہ جناب اس نے کنکریٹ جڑی ہے نا او کدوں سٹارٹ ہوئی رہی ہے۔ جی جناب، اے تساں ویو تکنے پے ہو دوسرے کارنر نا، اور سامنے تساں کی ہن اتھوں جڑا نا شٹرنگ اس سائیڈ پر نہیں ہے، تساں کی سامنے محسوس ہونا سی کہ جڑا بیس والا جالا ہے او تساں کی اے نظر اچھنا پیا، اور جڑا اے ٹاپ والا جس نے اوپر بندے بیٹھے ہوئے ہیں، اے ٹاپ والا جالا ہے۔ بہت تیزی نال کم ہویا ہوا ہے اور لگاتار جناب اتھا کم کرنے نی وجہ توں اور جڑا نا جڑی اتھا لیبر ہے اس کی بھی ایکسٹرا لیبر جناب اتھا اس نے اپر لائی ہے اور تساں تکنے پے ہو کہ اک ٹائم نے اندر ہی جناب اے سارے کم جڑے نے او مکمل ہوئے نے اور جڑا سائیڈاں نی شٹرنگ جڑی ہے نا او بھی مکمل ہوئی گئی ہے اور اس تو علاوہ جناب ہن ٹاپ نا جڑا جالا ہے اس نا کم تھوڑا رہی گیا اور تساں کی جناب اے بھی دسنا جلاں کہ انشاءاللہ پوری انہاں نی ٹرائی ہے، اج راتیں کنکریٹ جڑی ہے نا او سٹارٹ کری چھوڑسن۔ اے سب تو پہلے جناب تساں کی میں اے نیوز بریک کرنا پیا کہ بیڈ نی صورتحال تکی کے تساں کی جناب اے میں دسنا پیا واں۔ اور ماڑی اتھا گل بھی ہوئی ہے، جیڑے اتھے نے انچارج ہن، انہاں آکھیا کہ اساں نی تے کوشش اے ہے کہ اساں اج شام تک جناب اس نے اندر کنکریٹ پانا جیڑا او سٹارٹ کری چھوڑساں، کیونکہ جیڑا نا اس نا کم جیڑا بہت تیزی نال شروع ہے اور سارے بندے جناب اپنے اپنے شعبے چ جناب کم کرن لگے ہن۔ شٹرنگ آلے جناب لادہ لگے ہوئے نے، اوپر ٹاپ آلے لادہ لگے ہوئے نے۔ اس تو علاوہ جیڑا نا سریا وغیرہ آننے، اس تو بعد سریا جیڑا اتھا پہنچانے لفٹ نے ذریعے یا جیڑا چائی کے آننے، ہر بندہ جناب کنٹینیو ہے اپنے کمے چ۔ اور جیڑا نا اس نا رزلٹ تساں تکنے پے ہو کہ کتنی جلدی جناب اے سارا پروسیس جیڑا ہے او مکمل ہویا ہوا ہے۔ جیسے ہی جناب اس پلر نی جیڑی چوڑائی ہے اس نی کنکریٹ مکمل ہوئی ہے، نال ہی جناب اسے ٹائم جیڑا اس نے اپر بیس آلا جالا بننا سٹارٹ ہوئی گیا سی۔ اور کل تساں کی بیس آلا جالا دسیا سی کہ مکمل ہونے آلا ہے، نال شٹرنگ بھی کل سٹارٹ ہوئی گئی سی۔ اور اج جناب نا تقریباً جیڑی ہے نا دو جگہ تو صرف شٹرنگ رہی گئی ہے۔ اور اے جیڑا ہے رستہ ہے اس وجہ تو اینڈ ٹائم اپر جناب اے جگہ بھی جیڑا نا او کلوز کری چھوڑسن۔ اور جیڑا پارلی سائیڈ جتھوں تساں کی میں پہلے دسیا ہوا ہے، اتھا جناب پائل کیپ نال اٹیچ کرسن، اس وجہ تو جیڑا اتھوں شٹرنگ جیڑی ہے رہنی ہے۔ باقی جیڑا جتنے سائیڈ ہن اس نے اپر شٹرنگ مکمل ہوئی چکی ہے اور ٹاپ آلے جالے نا کم جیڑا او بالکل اینڈ ہونے آلا ہے۔ یہ امید کرنے آں اساں اور اساں دعا کرنے آں کہ اللہ کرے کہ پانی جناب اتھا پہنچنے تو پہلے پہلے جیڑا وے اس نا بیس نا کم جیڑا او مکمل ہوئی جائے، کیونکہ بیس نا کم مکمل ہوسی تو اوپر ٹاپ اپر کم شروع ہوسی۔ جب تک بیس نا کم جیڑا او فائنل نہیں ہونا، تب تک جیڑا ٹاپ اپر جیڑا نا اس ایریے نا، اس حصے نا جیڑا کم ہے او نہیں شروع ہون لگا۔ جیڑی اتھا نی مینجمنٹ ہے، انہاں وی جناب اس نے چ کوئی کسر نہیں چھوڑی اور کتنی جلدی، حالانکہ تساں میرپور والی سائیڈ تکیا سی کہ اس نے کتنا ٹائم لگا سی بیس آلے جالے نا، ٹاپ آلے جالے نا، لیکن ہے کہ اتھا جیڑا وے نا لیبر نی تعداد ودھائی کے تے انہاں جناب ڈے نائٹ کم کیتا وے اور جناب اے فائنل ہوئی جاسی انشاءاللہ۔ بیڈ اس نے اندر کنکریٹ پروسیس وی جیڑا نا او انشاءاللہ مکمل ہوئی جاسی۔ اور پانی نی جیڑی رفتار ہے، جس طرح کہ میں تساں کی سٹارٹنگ وچ دسیا وے، او تاں گھٹ کونی ہونی پئی۔ اور اس سائیڈوں جیڑا تساں تکنے پے ہو کہ کتنی اونچائی نال جناب بن بنیا وے، لیکن پھر وی تساں کی پانی جیڑا نا اتھوں سائیڈاں پروں نظر وی اچھنا پیا۔ اور تساں کی ساری صورتحال دسی ہے کہ پانی جناب نا بالکل اس بن نے باہر پہنچی آیا وے۔ اے اسے بن پر نا میں تساں کی چلائی کے کھڑنا واں اگلے کارنر پر، اور تساں کی اس سائیڈ وی دسنے آں کہ پانی جیڑا نا اس نے بینڈ وچوں وی جیڑا نا بالکل اس نے نال ٹچ ہویا ہوا ہے۔ اے تکنے پے او بن آلی اے سائیڈ، اور ادھر تساں تکو بن نی دوسری سائیڈ۔ اسے طرح یہ بن جیڑا وے او بالکل ٹاپ پر جیڑا تساں کی کنٹینر نظر اچھنا پیا، اتھے تک جناب انہاں کھڑیا وے۔ اے تساں کی میں ڈفرنٹ سائیڈ اپروں ویو تکانا پیا۔ کل جیڑا وے اے پہلی پلیٹ جیڑی ہے نا شٹرنگ نی اتھے لگنی سٹارٹ ہوئی سی تے تساں کی ویو تکایا سی، اور اج تساں تکی سکنے ہو کہ اے پوری لائن ہے نا جیڑی اتھے تک شٹرنگ مکمل ہوئی گئی ہے۔ اس سائیڈ وی مکمل ہوئی گئی ہے۔ صرف جیڑا پائل کیپ نا جیڑا ہے نا جوڑ، ٹھیک ہے، او جگہ رہی گئی ہے۔ اس طرح اے تساں کی سائیڈ وی پوری تکائی ہے، اے سائیڈ وی مکمل شٹرنگ ہوئی گئی ہے۔ تے باقی جیڑا نا ساری شٹرنگ وی مکمل ہوئی گئی ہے، اور ٹاپ نا جالا نا جیڑا اس نا فائنل ٹچ رہی گیا۔ امید ایہا کرنے آں کہ اج جیڑا نا اے ٹاپ والا جالا جیڑا فائنل ہوئی جاسی، اور ریکارڈ ٹائم وچ جناب اے اس سائیڈ نا جالا جیڑا مکمل ہویا ہوا ہے، اور پوری رات جناب لیبر اتھا کم کیتا ہوا ہے، اور کل وی پورا دن جناب لگاتار، اور اج جناب اس نا تساں تکنے پے او رزلٹ۔ اس نے وچ بے شمار بندے جیڑے نا او انوالو ہونے نا۔ ہن سامنے تساں تکنے پے او نا کہ جیڑیاں اس دیاں شٹرنگ نی جیڑی بیک گراؤنڈ ہے، اس نے اپر جیڑا لفٹ لگنیاں نے سپورٹاں، اس نے جناب بندے علیحدہ لگے ہوئے نے۔ اس تو علاوہ جیڑا تساں کی ٹاپ اپر مشینری کھلتی لبنی ہے، اس نی جیڑی پرلی سائیڈ ہے، تساں کی او دسی سی کہ اس سائیڈ اپر جناب سٹیل ورک جتنا وی رہیا ہے، اے جیڑے سریے انہاں نی شیپس وغیرہ بنانے، اتھا ایک سریے نا ایک اپنا جناب علیحدہ شعبہ ہے۔ اتھا جناب سارا کم جیڑا او سریے نا ہوئی رہیا ہے۔ اسے طرح جیڑا گڈیاں آلے نے، اسے طرح جناب مشیناں آلے نے، کریناں آلے نے، ہر بندہ جناب اپنی اپنی جگہ پر جیڑا ہے نا او کنٹینیو کم کرنا پیا ہے اور بنا کسے جناب بریک تو کم کری رہے۔ جی جناب، کیا جی لگی تساں کی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج نی؟ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی، اور ساڑی دعا ہے کہ اج رات تک جناب نا کنکریٹ پروسیس جڑا او شروع ہوئی جائے، کیونکہ بہت تیزی نال جناب بیس والا جالا وی اور ٹاپ والا جالا جناب انہاں مکمل کیتا ہوا ہے، اور شٹرنگ نا پروسیس وی سارا تساں کی دسی چھوڑیا کتھا تک کم پہنچی گیا۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت دیو، تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اگر چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کے جانا ہے۔ تے اللہ سوہنے نے حوالے۔